بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کراں میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اچھا دوستو، سویر the time ہے، ٹائم ہے ایں ٹائم 9:30 دا، تے میں جیڑھا تاں دکان تے ویندا پیا ہم، تے گزردے ہوئے میں کہ تہاکوں بیٹھک دا وزٹ کراواں، بیٹھک دا کم ݙکھالاں کہ بیٹھک دا کم کتنا تھئے، تے بیٹھک دا تہاکوں چکر لواواں۔ اے جیویں تساں ݙیہدے پئے ہو، اے واش روم ہے، اے مسجد ہے، اے مین گیٹ ہے، اوندے بعد اے چار دیواری، اے بیٹھک دا جیڑھا کمرہ ہے او ہے، دروازہ لڳ ڳئے لیکن ایندی کھڑکی اڄاں لڳݨی ہے۔ اے چار دیواری اندر پلستر تھی ڳئی ہے، اے ݙو ہک ٻیا دروازہ ہے۔ سب کنے پہلے ݙیہدے ہیں مسجد ہے، مسجد جیڑھی ہے نا ٻاہر پلستر تھی چکی ہے الحمدللہ۔ اے ایندی کھڑکی وی لڳ ڳئی ہے تے ٻاہر فائنل ہے، بالکل بالکل فائنل ہے ٻاہر۔ اے اندر وی ماشاءاللہ پلستر تھی ڳئی ہے۔ ݙیہدے پئے وے میرے کنوں۔ الحمدللہ، اللہ تعالیٰ جزائے خیر ݙیوے کم کرݨ والے لوگوں کوں، جنہیں محنت کیتی ہے۔ تے اے مسجد اندر تیار ہے، باقی ایندا اُتے جیڑھا نا، او چھوٹے جیہے مینار وغیرہ بݨاوݨے پئے ویسن۔ اے اُتے جیڑھے ہوندن کونے تے، او بݨاوݨے پئے ویسن۔ انہیں دے وچ پائپیں دی جیڑھی ہے نا، سیٹنگ وغیرہ کرݨی پئے ویسی۔ ایندے پلمبرنگ دا جیڑھا کم ہے، او رہندا پئے۔ پلمبرنگ دا کم رہندا پئے، باقی تیار ہن، دروازے وی لڳ ڳئے۔ میں تہاکوں پتہ ہے جیویں ہوندا دکان تے، اے موٹر ہے، بور ہے۔ تے بیٹھک دا کمرہ ݙیہدے ہیں۔ بیٹھک دا اے جیڑھی نا دروازہ لڳ ڳئے تے اندر اے کھڑکی رہندی پئی ہے۔ تے بیٹھک دی کمی ہئی، الحمدللہ اے پوری تھی ڳئی ہے، کیونکہ ہک پہلے بیٹھک جیڑھی ہئی او کچی ہئی۔ جیویں تساں ݙٹھے کہ بیٹھک دا کم الحمدللہ کافی تھی چکے، مطلب اے کہ ویسے تاں کم ٻہوں رہندا پئے، جیویں کھڑکی رہندی پئی ہے یا ایویں جیویں یعنی دا یعنی کہ اپݨا ایکوں پینٹ کرݨے، مسجد دا کم رہندا پئے، اوکوں رنگ روغن کرݨے، واش روم، اے چار دیواری، میرے خیال دے وچ ٻیا وی ٻہوں سارا کم رہندا پئے، جیویں اے گیٹ رہندا پئے، اے فرش وغیرہ ہے ٻاہر دا، اے چیزاں رہندیاں پئن۔ اچھا ول جیویں تہاکوں پتہ ہے کہ میں کم کائنی کرا گھدا، میں صرف ہک ݙینہوار کم کرا گھدے۔ بیٹھک دا جیڑھا کم ہے تاں میں صرف ہک ݙینہوار کرا گھدے، باقی اے سارے میرے بھرا، میرے سوتر، میرے ملیر، میرے کزن، اے کم سارے ہنائیں کیتے۔ لاہور دی ٹیم ہے، اے سارے لاہور کم کریندن، اتھاں ٹھیکہ کریندن، تے اتھاں رل مل کے کم کیتی رہ ڳئے، مستری مزدور سارے آپ ہن۔ تے 2 مہینے تقریباً، ݙیڈھ 2 مہینے او سارے اتھائیں آئن۔ کم شم اتھوں دا بند کر کے آئے نے، میں بیٹھک تیار کیتی ہے، اپݨی بیٹھک یعنی بݨائی نے، فائنل کیتی نے۔ تے کجھ بندے ول ڳئے تے کجھ میرے خیال دے وچ اڄݨ تائیں اتھائیں ہن۔ میکوں ݙسینے جو کل کجھ چھوہر ول ڳئے لاہور۔ لیکن اے محنت ݙیکھ گھنو جو انہیں بھرپور محنت کیتی ہے، تقریباً ݙیڈھ مہینہ، ہاں، میرے خیال دے وچ ݙیڈھ مہینہ لڳ ڳئے۔ زیادہ لڳیا ہوئے، 2 مہینے لڳ ڳئے، پتہ کائنی، کیونکہ میں ٻاہری ٻاہری ویندا پیا دکان تے، شام کوں ولا گھر ولدا مغرب دے بعد۔ تے چکر وی میں اتھاں کریں کریں، تے یعنی ہفتے چ وی ہک دفعہ یا ݙیڈھ ہفتے چ۔ تے اڄ وی جیڑھا نا مین جیڑھا موٹا موٹا کم ہے، او فائنل تھی چکے، ختم تھی چکے۔ باقی اے کم جیڑھا رہندا پئے، اے جیویں اپݨا اے رنگ روغن تھی ڳیا، اوندے بعد اے کھڑکی تھی ڳئی، مین دروازہ تھی ڳیا، تے مسجد دے مینار تھی ڳئے، یا اے واش روم ہن جیڑھے انہاں دی، یا اپݨا جیڑھے پائپ وغیرہ ہن او پاݨی والے انہاں دا کم، یا اے فرش جیویں سدھا کرݨے، اے کم۔ تے باقی محنت کیتی نوجوان ہے، انہاں دی جیڑھی محنت ہے تہاݙے سامݨے، انہیں بھرپور محنت کیتی ہے۔ باقی میں ایویں گزردے ہوئے میرا دل پیا آہدا کہ تہاکوں میں بیٹھک دا چکر لواواں، ݙکھاواں کہ کم کتھاں پہنچے، تے تہاݙے نال سویر دا جیڑھا سلام ہے او وی کر گھناں۔ تے اگر چینل کوں سبسکرائب کائنی کیتا تاں چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تے بیل آئیکن کوں وی آل تے سیٹ کر گھنو، نوٹیفکیشن تہاکوں ہر ویڈیو دا ملدا رہ ویسی۔ تے فیس بک پیج دے اُتے جنہیں دوستیں اڄݨ تائیں فالو نہیں کیتا، مہربانی کر کے فالو کرو فیس بک پیج کوں۔ تے میری کوشش ہے کہ میں تہاݙے نال جڑیا رہاں۔ اے ڈیلی جیڑھے ولاگ آندن یا ویڈیو آندے فیس بک دے اتے، یوٹیوب دے اتے، اے کݙاہیں شاعری دا ہوندے، کݙاہیں ایویں کہیں دوست نال ملاقات ہوندی ہے، یا کہیں ٹردا پھردا ولاگ ہوندے، مختلف جہیں دا، بازار دا، شہر دا، لوکیں نال ملاقاتاں ہوندیاں، یا کݙاہیں کہیں سماجی مسئلے دے اتے گفتگو ہوندی ہے۔ تو میری کوشش ہے کہ سلسلہ تہاݙے نال جڑیا رہے، اگر تساں جڑے رہ ڳئے تاں۔ اگر تساں ویڈیوز وغیرہ واچ کیتے، اگر تساں حوصلہ ودھایا، کمنٹ وی کیتے کرو، اپݨے اچھے اچھے کمنٹ کیتے کرو، تے ویڈیو کوں لائک we کیتا کرو تے شیئر وی کر ݙتا کرو۔ تے اڄ دا مقصد صرف تہاݙے نال دعا سلام تے بیٹھک دا تہاکوں چکر لواوݨا ہا۔ تے باقی ملدے ہیں انشاءاللہ اڳلے ویڈیو دے وچ۔ فی الحال اجازتاں، اللہ حافظ۔